اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے دوستو اور بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور آپ ݙیہدے پئے وے یوٹیوب چینل شاہد وی لاگ 622۔ میرے دوستو، بھائیو، اڄ اساں آپ دوستیں کوں ہک کہاݨی شکاری بندے دی سݨاؤں، مزاحیہ کہاݨی۔ تے ایندے کنے پہلے ساݙا جیڑھا ٹاپک چلدا پئے نماز کے احکام، ایندے وچوں آپ دوستیں کوں اساں ݙساؤں جو ظہر دیاں کتنا رکعتاں ہن۔ ظہر دیاں 12 رکعتاں ہن۔ سب توں پہلے چار سنتاں، ولا چار فرض، ولا ݙو سنتاں، ولا ݙو نفل۔ تے ایݙے جیڑھا سنتاں ہن، او مؤکدہ ہن، تساں اے لازمی پڑھنا۔ تے میرے دوستو، بھائیو، اساں ہݨ ݙساؤں جو شکاری بندہ ہا ہک، او بندہ ڳیا شکار تے، شکار کرݨ۔ اوں بندے کوں شکار نہ لدھا۔ تے او کیا کم کیتس، جنگل دے وچوں گھر واپس چلدا پیا ہا، رستے دے وچ ݙٹھس ہک جگہ دے اتے شیر تے شیرݨی ٻیٹھی ہے، نال ٻچہ وی ہے۔ تے دوستو، بھائیو، اوں کیا کم کیتے اڄ؟ اوں سوچے جو اڄ شکار میں مار تے نہیں سڳیا، لہذا میݙی جیڑھی روٹین ہے، ایکوں ایویں نہ تھیوݨ ݙیواں، بلکہ میں اپݨی روٹین بݨائی رکھاں شکار دی۔ تے اوں آکھے، اڄ میں ہنیں ݙوہیں کوں مرینداں، اے شیر کوں تے شیرݨی کوں۔ میرے دوستو، بھائیو، اوں کیا کم کیتے، درخت دے اتے ونڄ ٻیٹھے، پہلا تیر کڈھ تے شیر کوں ماریس، شیر اتھائیں پھڑک پئے۔ اوندے بعد ٻیا تیر کڈھیس، شیرݨی کوں ماریس، شیرݨی وی اتھائیں کر مر پئی ہے۔ دوستو، بھائیو، او بندہ اے ݙوہیں کوں مار تے گھر چلا ڳئے تے فخر دے نال، وݙائی دے نال ویندا پئے جو میں اڄ شیریں کوں مار آیاں، جیڑھے جنگل دے بادشاہ ہن۔ دوستو، بھائیو، او گھر چلا ڳئے۔ نال ہک ٻچہ جیڑھا ودا ہا، اوں ٻچے کیا کم کیتے، اپݨی اماں اور اپݨے ابے دے درمیان ٻہہ تے رووݨ ٻہہ ڳئے۔ رو تے اخیر اوں آکھے جو رووݨ نال کشا نہیں بݨدا، بکھ وی آکھیس لڳی ودی ہے، تے ہݨ کیا کراں؟ بس اوں کیا کیتا، اوں ہک سدھا راہ ویندا پیا، اوں راہ دے اتے چلیا ڳئے۔ دوستو، او راہ دے اتے سدھا ڳئے پیا، اڳوں ݙٹھس ہک ٻڈھڑی کاٹھیاں ودی چݨدی ہئی۔ تے او ڳئے ہوں ٻڈھڑی دے نال کھڑ تے، ٻڈھڑی کوں وی ارمان لڳݨ پئے ڳئے جو اے ٻچہ ہوسی، اے ٻچہ ہے تے اے پیاسا بھکا ہوسی، لہذا ایکوں گھر پکڑی ونڄاں، ایکوں کھواواں پلواواں کشا۔ تے دوستو، بھائیو، او گھر گھدی ڳئی ہے، روٹی پاݨی جیڑھا کجھ ہا اوں کھوائے۔ کھواوݨ دے بعد اوں آکھیے بس ایکوں ہݨ چھوڑ آواں، رڄ پئے، اپݨا اپݨے گھر ویسی اے۔ تے او چھوڑ تے گھر ڳئی ہے، شیر دا ٻچہ ولا پچھوں ڳئے پیا۔ دوستو، شیر دا ٻچہ جوں ہی ڳئے ولا ٻڈھڑی کوں ولا او ارمان لڳݨ پئے ڳئے جو شیر دا ٻچہ ہے، اخیر ولا وی اے بکھا ہوسی۔ تے آکھیس چلو میں ایکوں اپݨے گھر رکھیندی ہاں تے اے میݙے گھر ہی رہے۔ ٻچہ ہے، اخیر کئی ٻیا موذی زناور ایکوں مار نہ سٹے۔ دوستو، ٻڈھڑی جیڑھی ہئی، او اوں شیر دی خاطر تواضع کریندی رہ ڳئی۔ شیر وݙا تھی ڳیا۔ ٻڈھڑی دی جیڑھی عمر ہئی، او وی کم تھی ڳئی۔ تے ٻڈھڑی ہݨ شیر کوں پئی آہدی ہے۔ او شیر وݙا تھی ڳیا، ببر شیر بݨ ڳیا۔ تے ٻڈھڑی آہدی پئی ہے شیر کوں جو شیرا، میݙے ساہ آخری ہن، توں ایویں کر جو توں دنیا دے وچ ہیں زندگی دے وچ انسان کنے بچ تے رہیں۔ انسان ٻہوں وݙا ہک طاقتور ہے تے انسان دا توں مقابلہ نہیں کر سڳدا۔ توں ہئیں ببر شیر، توں طاقتور ہئیں، لیکن جنگل دا وی بادشاہ ہئیں۔ توں انسان دا اے جیڑھا مقابلہ ہے، توں نہیں کر سڳدا۔ دوستو بھائیو، اوں کیا کم کیتے؟ اوں آکھے، ٹھیک ہے، میں تیݙی اے جیڑھی نصیحت ہے، میں اے پوری کریساں۔ شیر چلیا ڳئے جنگل دے وچ، اڳوں ہاتھی کھڑا ہا۔ ساری زندگی تے او گھر دے وچ ایویں آکھو گزاری ودا ہا۔ تے ہاتھی اڳوں کھڑا ہا، ہاتھی کنے پچھیس جو انسان توں ہئیں؟ ہاتھی نے آکھے، میں تے ہاتھی ہاں، میں انسان کتھوں ہاں؟ اڳوں تے ولا او شیر ڳئے پیا۔ اوں آکھے، او اڳوں جو ڳئے زرافہ کھڑا ہا، چردا کھڑا۔ زرافے کوں آکھے، ہاں وے انسان توں ہئیں؟ تے زرافے آکھے، کائنا وے انسان میں کائنی، انسان ٻئے ہوندن۔ تے اڳوں ولا ڳئے گدڑ کھڑا ہا۔ گدڑ کوں شیر آکھے جو، ہاں وے انسان توں ہئیں؟ گدڑ آکھے، حضور میں گدڑ ہاں، تے انسان کوں میں ݙٹھے، انسان ٻئے ہوندن، انسان ہک اتھوں کے ٹپیا ویندے، گزریا ویندے، میں اوکوں ݙٹھے، تے ویندا ایݙوں ہیں رستے توں پئے۔ تے دوستو، شیر جیڑھا ہے، او ہوں رستے توں ڳئے پیا، او رستہ انسان والا گھدی ڳئے، تے جیݙے توں انسان ویندا پیا ہا۔ اڳوں ڳئے انسان کپڑے شپڑے ٻاہر رکھی کھڑا ہا تے دھندا کھڑا ہا۔ دریا دے وچ دھندا کھڑا ہا۔ تے شیر ڳئے، انسان کوں آہدے، ہاں وے انسان توں ہئیں؟ اوں آکھے، ہا میں انسان ہاں۔ تے شیر آہدے، واہ بھئی واہ، توں آ ڳئیں وݙا ساݙا مقابلہ کرݨ والا، آ ہاں، ازما تے ݙیکھ جو اساں کیہیں طاقتور ہیں۔ انسان تے او اتھائیں کرو جیڑھا بندہ دھندا کھڑا پریشان تھی ڳیا جو میں وݙا اتھاں دھاوݨ آیاں۔ اچھا، آکھے چلو خیر، مرݨا تے اونویں ہے۔ ہک دفعہ مقابلہ کراں سہی۔ دوستو، جیڑھے ٻاہروں نکل آئے کپڑے شپڑے پا تے لڑݨ پئے ڳئے۔ لڑݨ کنے پہلے او انسان جیڑھا ہے شیر کوں آہدے، ہیں بھائی، اساں لڑوں تے سہی، لڑ تے ولا جیڑھے فارغ تھی کھڑسوں، ساکوں کون آکھسی جو کون جیتے تے کون ہرے؟ تے انصاف کرݨ والا تے کوئی سݙو۔ شیر آہدے، تیݙی ڳالھ اے صحیح ہے۔ تے شیر آہدے، میں ویندا، اچھا ڳول آندا انصاف کرݨ والا۔ تے اوں انسان آکھے، توں کھڑ، میں آپ ویندا، کئی سیاݨا، کئی سمجھدار جیڑھا ہوسی، میں آپ ڳول آساں۔ تے شیر آکھے، چلو ٹھیک ہے، ونڄ۔ انسان آکھے، ٹھیک ہے، میں ویندا پیاں۔ انسان کجھ تک ڳئے، ولا ولیا آئے۔ شیر کوں آہدے، شیرا توں ہئیں بے ایمان، تے میں اݙو ڳولݨ ونڄاں، توں ولا ایݙو بھڄ ونڄیں۔ تے شیر آکھے، کائنا، میں نہیں بھڄدا، تے تیکوں میݙے اتے اعتبار کرݨا پوسی، میں نہیں بھڄدا، میں اتھیں کر کھڑا تھیا۔ تے دوستو، ولا ݙوجھی دفعہ انسان ولا ڳئے، کجھ تاں ڳئے، ولا ولیا آئے۔ آہدے، شیرا، میکوں یقین کائنی تیرے اتے، توں بھڄ ویسیں۔ تے شیر آکھے، کائنا یار، میں اتھیں کر کھڑا، توں ونڄ ڳول آ۔ انسان آہدے، میکوں تیرے اتے یقین کائنی، توں ایویں کر، رسا اے پئے، تیکوں رسے نال اتھوں ٻدھ کھڑینداں درخت دے نال، تے متاں توں بھڄ ونڄیں۔ ولا میں وینداں، انصاف والا بندہ کئی ڳول آنداں۔ تے شیر آکھے، ٹھیک ہے، توں ٻدھ کھڑا اتھیں۔ ٻدھ تے ڳئے گھروں، سروں چاتی آئے پاوا۔ پاوا چاتی آئے، آ تے ݙہ ڳئے شیر کوں۔ او ویلیس پن سٹیس، کٹ سٹیس، او بھن سٹیس شیر کوں۔ تے بھن تروڑ تے ولا چھوڑ ݙتس۔ تے جیڑھے ویلے کٹی پیا، شیر آکھیس، ہا وے انسانا، تیݙے نال ٻیا بندہ، ٻیا زناور کوئی نہیں رل سڳدا، توں طاقتور ہئیں، تے لہذا میکوں چھوڑ ݙے، میں ٻئے ݙیہاڑے تیݙے نال مقابلہ کرݨا وی کائنی۔ دوستو، او ہوں ویلے چھوڑیس، شیر ڳئے ٻرڑی کنے، ٻرڑی کوں آکھیس، ہا ٻرڑی، جیڑھی توں ڳالھ کیتا ہاویں او حقیقت ہے، صحیح ہے، بس میں تیݙی ڳالھ دے اتے، تیݙی نصیحت دے اتے عمل نہیں کیتا، جیڑھے عمل نہیں کیتا، میݙا او انسان نے اے حال کر چھوڑے، ݙیکھ چا۔ تے دوستو، بھائیو، ساݙا چینل ہے یوٹیوب شاہد ولاگ 622، ایکوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفکیشن وی آن رکھسو تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے آپ دوستیں تک پڄ ونڄے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔